أبواب أميتي دورز المصفحة بتكنولوجيا إيطالية وخبرة مصرية تمتد لأكثر من 20 سنة. مع أميتي دورز تأكد إنك محمي. المقاسات المثالية، العرض 100 و110 و180 و150 و120 و200 سنتيمتر، الارتفاع 215 سنتيمتر، الجودة في كل تفصيلة، هيكل رئيسي من الحديد المجلفن، 3 دعامات طويلة من الأوميجا بسمك 1.2 ملي، الباب بالكامل مغطى بشيت حديد، حلق من الحديد المجلفن المعالج بسمك 1.5 ملي، تثبيت بثمان كنات قوية 4 من كل جانب، أمان لا يضاهى، نظام تعشيق متطور مع الحلق security channel، عتبة من الاستانلس المقاومة للصدى، كالون center lock بمفتاح واحد يغلق في 7 نقاط حماية، عزل محكم، جوان دائري من الجلد المطاط لعزل الأتربة والصوت، تشطيب فاخر وبأكسسوارات تركية أصلية، والسعر جودة عالية وبسعر مناسب، خصومات حتى نهاية شهر 5، خصومات للمشاريع الكبرى وشركات التسويق العقارية والديكور. أميتي دورز، لما الأمان يبدأ من الباب. اتصل الآن واحصل على بابك بأعلى مواصفات الجودة والأمان.